روز ديدار ڪندي آ ۽ ديدار ڪري به ڇو نه؟ ڪنهن جو ديدار ٿو ٿئي؟ چئو ملائڪن جو. تو اسان سمجهون ٿا ڪيڏو نه ملائڪ عظيم آ، ڪوئي شڪ ناهي، ليڪن ڪڏهن ڪنهن ملائڪ کئون ٿورو حال احوال پڇي ته ڏس. هاڻي تون چوندين ملائڪ ڪٿي ملندو؟ مان ڏس ڏيندومئين، خدا توکي مديني جي حاضري نصيب ڪري ڏاڍو جلدي ملائڪ اتي ملي ويندئي. ملندو مڪي ۾ به. ملندو، توجه ڪر، ملندو مڪي ۾ به، ڪعبة الله جي سامهون به توکي فرشتا، خدا اها توکي دل ڏي ڏسڻ واري ملندا، پر تنهنجو ڪم ٿيندو مديني ۾. ڪم ٿيندو تنهنجو مديني ۾. ڪيئن تنهنجو ڪم ٿيندو مديني ۾؟ چئو منهنجي وس ۾ هجي. مان اڏامي اچان منهنجي وس ۾ هجي مان اڏامي اچان او منهنجا سهڻا محمد تنهنجو روضو ڏسان منهنجي وس ۾ هجي. دل روز مدينو مدينو ڪري تنهنجي چاٺ چمان منهنجو هيانء ٺري دل روز مدينو مدينو ڪري رب ٻچڙن سوڌو شل نصيب ڪري. اچان جيجل امڙ ۽ ابي کي گڏي، اچي تنهنجي اڱڻ جي مان چاٺ چمان منهنجي وس ۾ هجي. عزيزان من ذرا محبت جي ڳالهه ڪرڻ پئي چاهيم، مديني پاڪ جي اندر 70,000 ملائڪ صبح جو 70,000 شام جو. ايندا هن، چئو يقيناً ايندا هن، انهن 70 هزارن مان اگر هڪڙي سان به ملاقات ٿي وڃي، ڀر ۾ ويهي ڪري چوينس، اي نور جي پيداش فرشتا! هڪڙو دل ۾ سوال ڪري آيو هان، اهو مون کي جواب ڏي. اچين پيو ته کلندو. وڃين ٿو ته روئندو، روئين ڇو ٿو؟ اهو توکي جواب ڏيندو، کلندو ان ڪري پيو اچان جو الله جي محبوب جي گهرڙي تي سلام رب نصيب ڪيو هو. روئين ڇو ٿو؟ جواب ڏيندو، روئان ان ڪري ٿو جو وري قيامت تائين مون کي وارو. چئو چئو وارو ڪو نه ملندو، جيڏي مھل ائين چوئي، جملو سڄڻ سائين جو غلام ڏسئي ٿو، رڳي همٿ ڪري ٻڌي وٺجان جواب، جڏهن ائين چوئي ته پوء تون فورن چئجانس، مان ته ٻيو دفعو آيو هان، ٽيون دفعو آيو هان، چوٿون دفعو آيو هان، مان ته گنهگار، تون گناهن کان پاڪ. پنهنجي حيثيت ڏي ڏس توکي تنهنجي حيثيت ٿو ٻڌايان. چوينس مان ته گنهگار، تون گناهن کان پاڪ، مان خطادار، تون خطائن کان پاڪ، مون ۾ ڪميون ڪوتاهيون، تون ڪوتاهين کان پاڪ، مان بشري مخلوق، تون نوراني مخلوق، تون وري ڇو نه ٿو اچين؟ جيڏي مھل تون اھو جملو چوندين، ملائڪ روئي توکي چوندو، اھو تون نه ٿو ڳالھائين، اھا يار جي نسبت ڳالھائي رھي آ. روئي فرشتو چوندوئي، اي پڇڻ وارا، اھو تون نه ٿو ڳالھائين، اھا يار جي نسبت ڳالھائي رھي آ. چوينس ته ڪيئن؟ توکي جواب ڏيندو ته مديني جو مير راتين جون راتيون جاڳي روئي ڪري جڏهن دعائون گهرندو هيو اسان ملائڪن لا نه پنهنجي گنهگار ديوانن لا گهرندو هيو. اي مسلمان! او منهنجي مصطفيٰ جي معراج جي عشق ۾ اچڻ وارا! هي تنهنجو ڪمال ناهي، ڪمال ته منهنجي ڪريم مصطفيٰ جي ذات جو آ. جنهن محبوب جي دل ۾ ارادو ٿئي الله ڪعبو تبديل ڪري اهو منهنجو مصطفيٰ نه جڏهن تو سان ڪنن ڪوجهڙن جي لاء دعائون گهرندو رب قبول ڪندو يا ڪونه ڪندو؟ اهي قبول ٿي چڪيون هن. ڪوئي شڪ ناهي اهي قبول ٿي چڪيون هن. اڄ جيڪو هي هيڏو جمع غفير موجود آ پري پري کان ڇا هت سڀئي مولوي ويٺا هن ڇا؟ جواب ڏيو، هتي سڀئي نمازي ويٺا هن ڇا؟ جواب ڏيو، کوڙ سارا مون جهڙا گنهگار ويٺا هن. پوء جڏهن گنهگار ويٺا هن، ڀلا اهي مولوين جي جلسي ۾ ڇو آيا؟ چئو ته اهي چون ٿا مولوين جو جلسو ناهي، يار جي رحمت جو جلسو آ، ميلو آ، ميلو آ، ڪنهن جو؟ مديني واري مير جو. رڳي ميلو ڪونهي، ميلي جي اڳياڙي به نه ٿئي، ميلي جو وچ به نه ٿئي، ميلي جي پڇاڙي هلي رهي ٿئي. جڏهن نه ميلي جي پڇاڙي ٿيندي آ ته پوء ٿوڪ جو حساب ٿيندو آ، جيڪو کڻي سگهي ٿو اهو کڻندو. ۽ انشاء الله تعالي جيڪي به آيا هون ڪوئي خالي، چئو چئو ڪوئي خالي، مان گنهگار سهي. مثال ڏيان، حضرت موسيٰ عليه السلام جي. ان قوم جو جنهن ۾ هڪڙي شخص جي ڪري ڏڪار اچي ويو هو. هڪڙي جي ڪري ڏڪار اچي ويو هو، مال مري رهيا هيا، ماڻهن جون جانيون خطري ۾، جميع تمام امت گڏجي حضرت موسيٰ جي دربار ۾ آئي، الله جي دربار ۾ عرض ڪيو ويو، الله جي ذات فرمايو، کليل ميدان تي گڏ ڪرين. اڄ ته ڳوٺ ٽڳا ۾ کليل ميدان، کليل ميدان تي گڏ ڪرين. گڏ ٿي ويا منهنجا مولا گڏ ٿي ويا. رب العالمين حڪم ڪيو، اي منهنجا سهڻا موسيٰ اعلان ڪر. هڪڙو اهڙو آ جنهن تي مان الله ڏاڍو ناراض هان، جيسين نه نڪرندو تيسين منهنجي رحمت جو ڪڪر ڪو نه وسندو. ڪليم الله اعلان ڪيو، عاشق راڄپر کي پنهنجا گناهه ياد آيا، سيد حاڪم علي شاهه کي پنهنجون ڪمزوريون نظر آيون، زاهد چني کي پنهنجا ڏوهه نظر آيا، منهنجا دوست سڀ ڪو روئڻ لڳو، ڪو جيڪو سڀني ۾. جنهن ڏٺو ته مان ڪڏهن مسجد ۾ به ڪو نه لڙيو هان، نماز به ڪا نه پڙهي آ، حضرت موسيٰ جو چوڻ به ڪو نه ورتو آ، ڪرتوت سڀ ڪنهن کي سجهن ٿا پيا، ڪنڌڙو هيٺ ڪري. ڪنڌڙو هيٺ ڪري، اکيون بند ڪري، دل ۾ روئي، اکڙين ۾ لڙڪ لاڙي چوي ٿو، او منهنجا سهڻا ڪريم رب! او منهنجا مٺڙا ڪريم رب! سڄي زندگي پردو رکيو ٿئي، اڄ هيڏي راڄ ۾ منهنجو عيب ڪيئن ٿو اگهاڙا ڪرين؟ مولا ان عيبن جي ڍڪيندڙ محبوب مصطفيٰ جو واسطو ٿئي اڄ منهنجي عيبن جي مٿان پردو ڏئي ڇڏي. امتي سهڻي ڪليم الله جو وسيلو ورتئين سهڻي محبوب محمد الرسول الله جو دير ڪانه ٿي اڃا اٿيو ئي ڪونه، ايئن اڻ مدائتا ڪڪر اچي ويا، بارشون اچي ويون، دنيا مان ڏڪار ختم ٿيو يا نه ٿيو؟ ڏڪار ختم ٿيو، ليڪن حضرت موسيٰ جي اها منهنجا جستجو اڃا ختم نه ٿي، عرض ٿو ڪري منهنجا مولا مان سامهون بيٺو هان، ڪو نڪتو به ڪونهي، ڪو ويو به ڪونهي، ڪو چريو به ڪونهي، نشاندهي به ڪانه ٿي آ. وري مينهن اچي ويا، يار يار جو جواب ته ٻڌ. آئي هائي. ڏاڍو پيارو هئين الله کي اي مسلمان ڏاڍو پيارو هئين. يار جو جواب ٻڌ، جواب اچي رهيو آ، اي منهنجا سهڻا ڪليم، جي منهنجا رب جليل، جنهن شخص جي گناهن جي ڪري مان الله هيڏو عذاب جي صورت ۾ ڏڪار نازل ڪيو، اڄ انهي جي توبه جي ڪري دنيا جو ٻيڙو پار ڪري رهيو هان. توجه ڪر منهنجا مسلمان ڀاء، حضرت موسيٰ عليه السلام جي هڪ غلام جي سچي توبه جي ڪري الله سڀني جو ٻيڙو پار ڪري. تون اسان ته مديني واري جا غلام آهون. تون اسان ته محبوب جا غلام آهون. او منهنجا مسلمان ڀاء! منهنجي بي نياز رب وٽ ڪائي دير ڪانهي. تنهنجا اسان جا گناهه ڪجهه به گهڻا ناهن. ڏاڙهي ڪوڙيل اٿئي فڪر نه ڪر. 80 سال گناهن ۾ گذريا اٿئي فڪر نه ڪر. 40 سال گذريا اٿئي فڪر نه ڪر. سوچيندين ته ڇو فڪر نه ڪيان؟ ان ڪري جو توبه جو اڄ موقعو مليو اٿئي. توبه ڪر هوڏي دير آهي ئي ڪا نه ڪا. روء زمين جا گناهه رب العالمين هڪڙي پل ۾ معاف ڪري ڇڏي ان کان پڇڻ وارو ڪوئي ڪونهي. رڳي گناهه معاف نه ڪري پر گناهن جي جڳهه تي انبار نيڪيون ڏئي ڇڏي ان کان پڇڻ وارو ڪوئي ناهي. شعر چوڻ ڏي. رحمت دا درياهه الاهي. هر دم وڳدا تيرا جي اڪ قطرا مل جاوي مينون تي بڻ جاوي ڪم ميرا. دل کولي چئو رحمت دا درياهه الاهي. هر دم وڳدا تيرا جي هڪ قطرا مل جاوي مينون. تي بڻ جاوي ڪم ميرا. گر مين ويکان عملا ولي تے ڪڇ به نئين ميري پلي. جي مين ويکان رحمت رب the. بلي بلي بلي. ان بي نياز رب جي رحمت مان ڪڏهن به نا اميد نه ٿي. الله جو سهڻو قرآن ڪريم کول. بي نياز رب منهنجي ڪريم مصطفيٰ کي فرمايو قل او منهنجا مصطفيٰ. او منهنجا محبوبا، جي منهنجا ڪريم رب، اڄ پنهنجا پاڪ چپڙا کول، اڄ سهڻي ٻولي ٻول. زبان تنهنجي هجي، قرآن مان رب جو هجي، جنت مان خدا جي هجي، مزا وٺڻ واري امت تو مصطفيٰ جي هجي. اي منهنجا محبوب! جي منهنجا ڪريم رب! راتين جون راتيون جاڳين ٿو مان رب ڄاڻان ٿو. راتين جون راتيون روئين ٿو مان رب ڄاڻان ٿو. پنهنجي ڪنن ڪوجهڙن لا دعائون گهرين ٿو مان رب ڄاڻان ٿو. او منهنجا محبوب! اڄ اعلان ڪر جن جي لا راتين جون راتيون روئي رهيو آن انهن کي چئو. يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله. او منهنجا سهڻا. آئي هي سڀ قرب مديني واري جي ڪري. او منهنجا محبوب، جي منهنجا ڪريم رب، پنهنجي ديوانن کي چئو تو مصطفيٰ جون مڙئي دعائون قبول، حبيب چوين. پريشان نه ٿين، ڇا کي ڏسي ڪري، اسرفو علي انفسهم، مان رب ڏسان ٿو، ظلم وڏا ڪيا اٿن، گناهه وڏا ڪيا اٿن، جرم وڏا ڪيا اٿن، دفتر ڀريا پيا اٿن، پر اڄ تنهنجي معراج جي خوشيء ۾ اڄ دليون کڻي آيا آهن، اعلان تون ڪر، قيامت تائين ديوانا ٻڌندا وڃن، لا تقنطوا من رحمت الله، گناهه انهن جا وڏا ناهن، مان الله جي رحمت وڏي آ، منهنجي رحمت مان نااميد نه ٿين، ان الله يغفر الذنوب جميعا، بيشڪ مان الله سڀني گناهن جو ميٽيندڙ آهيان. يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. منهنجا محبوب رڳي گناهه معاف نه ڪندومان پر رحم به ڪري ڇڏيندومان. اي مسلمان! اهڙو ڪريم قرب ڪرڻ وارو، ايڏو مهربان رب جيڪو چوي ٿو جهڙو هئين تهڙو، بس رڳي منهنجي يار جي دامن ۾ هٿ وجهي هڪڙو دفعو ته چئو ته مولا مون توبهه ڪئي. خدا چوي ٿو هڪڙو دفعو ته چئو، اکڙين کي آلو ته ڪر، ان دل ڏي توجه ڪري، هڪڙو دفعو ته ان دل کي رئاء، مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات ٻڌايو، منهنجي آقا ڪريم فرمايو، جڏهن توهان جي اکڙين ۾ نه لڙڪ لڙي اچن، منهنجي آقا فرمايو، پڪ سمجهجو ته يار جي رحمت گهيرو ڪيو آ، هاڻي گهرندا وڃو منهنجو سائين ڏيندو ويندو. منهنجي محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو، جيڪڏهن اکڙين ۾ گناهن جي ڪثرت جي ڪري ڳوڙها نه ٿا اچن پر دل روئي رهي آ، دل ۾ احساس ٿي رهيو آ، ڏاڍي مون زندگي وڃائي ڇڏي آ، غفلت ۾ گذاري آ، او منهنجا مولا! تون معاف نه ڪندين ته ڪير ڪندو؟ اڄ تنهنجي درڙي تي واسطو اٿئي معراج واري محبوب جو، جڏهن تنهنجي دل اندرئون روئي وجهي، منهنجو محبوب چوي ٿو پڪ سمجهه ته يار ليئو پاتو آ تڏهن ته دل جو درڙو کليو آ نه. توبهه ڪر، توبهه ڪر، توبهه ڪر، ڇو ته قرآن ٻڌائي رهيو آ، ٻن سورتن ۾ الله فرمائي ٿو عذاب نه ٿيندو، اهي ٻه ڪهڙيون سورتون؟ وما ڪان الله ليعذبهم وانت فيهم، هڪڙا اهي ديوانا جن جي دل ۾ تون ئي تون لڳي پئي آ. دوري ناهي، دوري ناهي، رڳي هيئن ٿا ڪن ته يار جي دربار ۾، هونء ڪن ته به يار جي دربار ۾، اکڙيون ٻوٽين تڏهن به يار وٽ، جي پٽين تڏهن به يار وٽ، دنيا ڏسي، دنيا ڏسي، اسان سان گڏ ويٺا هن، ويٺا دنيا سان گڏ هن حاضري پنهل جي دربار ۾ لڳي پئي آ. اهڙا لکين نه، هزارين نه، ڪروڙين اهڙا توکي ملندا جيڪي فرش تي ويهي ڪري ماڻهن جي وچ ۾ ويهي ڪري دل سان حاضري محبوب جي دربار ۾ ڏيندا هن. جي تون چوين ته فقير اڳتي وڌڻ کان پهرين مون کي دليل ڏيندو هل، تو وٽ قرآن جو ڪهڙو دليل آ ته ماڻهن سان گڏ به ويٺو هجي، وري هزارين ميل، 33 34 سئو ڪلوميٽر کان وڌيڪ فاصلو آ، اڃا 33 34 هزار ڪلوميٽر کان وڌيڪ فاصلو آ هتان کان مدينو، مديني ڪيئن ويٺا هن، ماڻهن سان به گڏ ويهن ته مان جلد ۾ هڪڙي آيت قرآن جي پڙهي وري موٽي اچان. ان جي لاء ته تنهنجي دل ۾ يقين ٿئي، هي سڀ ڪجهه ناممڪن ڪونهي، سڀ ڪجهه ممڪن آ. معراج ته منهنجي مصطفيٰ ڪيو آ، پر در امت لاء قيامت تائين کولي ڇڏيو آ. جملا ٿورا ڳرا هجن، صبر ڪري ٻڌجان، جواب توکي سهڻو ملي ويندو. معراج ته سهڻي محبوب ڪيو آ، پر درڙو ڪائنات جي ايمان وارن لا کليو آ. پو ٿو اڳتي هلان، اها ڳالهه مڪمل ڪيان، منهنجي محبوب جو معراج، منهنجي محبوب جو معراج لامڪان تي يار جي ديدار سان ٿيو آ. ان منهنجي محبوب جي دعا سان، ان منهنجي مصطفيٰ جي معراج جي صدقي، حبيب جي دعائن جي صدقي، اهو منهنجو بي نياز رب پنهنجي جلون جا ديدار توکي ٻنيء ۾، روڊن تي، گهرن ۾ ڪرائي رهيو آ. منهنجي مصطفيٰ نه فرمايو ته الصلوة معراج المومنين جواب ڏي. جواب ڏي. انهن اکڙين سان ديدار منهنجو مصطفيٰ ڪندو ٻئي ۾ طاقت ناهي. ليڪن هنن اکڙين سان جلون جو ديدار چئو منهنجي مصطفيٰ جو هر اهو غلام ڪندو جنهن جي دل ۾ محبت جو ذرو موجود آ. مان عرض پئي ڪيو منهنجا دوست عزيز! ماڻهن جي وچ ۾ ويهي ڪري حاضري مديني جي ڪيئن ڏبي آ؟ قرآن ڪريم جو دليل ڏئي هلان. الله تعالي جا ٻانهڙا ان قرآن ڪريم جي آيت ڏي نهار، قال الذي عنده علم من الڪتاب انا آتيڪ به قبل ان يرتد اليڪ طرفک جڏهن آصف بن برخيا حضرت سليمان عليه السلام کي عرض ڪيو سهڻا بلقيس جو تخت دير وري ڇا جي آ، ڪلاڪ وري ڇا جا، منٽ وري ڇا جا، سيڪنڊ وري ڇا جا، سهڻا سليمان اک ڇنڀڻ تنهنجو ڪم آ، تخت کي پيش ڪرڻ تنهنجي غلام جو ڪم آ. الله جي قرآن کان پڇ، قال هذا من فضل ربي، سڻي سليمان رڳي هيئن ڪري هيئن ڪيو، آصف بن برخيا ويٺو اتي هو يا ڪونه هو جواب ڏيو. ويٺو به اتي آ، اک ڇنڀ جي اندر منهنجا دوست سوين ميلن تان ڪروڙين ٽن وزن جي چڪي کڻي سهڻي سليمان جي آڏو پيش ڪيائين. قرآن دليل ڪهڙو ڏنو؟ قال الذي عنده علم من الڪتاب ان وٽ قرآن جو علم هو چئو ڪو نه هيو. امتي ڪنهن جو چئو سليمان جو. سهڻي سليمان جو امتي ان جي ڪتاب جي علم وارو ماڻهن ۾ ويهي ڪري هزارين ميلن تان سيڪنڊ ۾ ڪم ڪري سگهي ٿو جنهن وٽ قرآن جو علم هجي ٻچو منهنجي مصطفيٰ جو هجي حسني به هجي حسيني به هجي ٻڏل ٻيڙو تاري سگهي ٿو يا نٿو تاري سگهي. اي مسلمان! اي مسلمان! منهنجي رب توکي وڏي طاقت ڏني آ، الله توکي ٻيو ڇا ڏي جو منهنجي محبوب جهڙو محبوب نبي توکي رب عطا فرمايو. او منهنجا مسلمان ڀاء! مان عرض پئي ڪيو ڳالهه رهجي نه وڃي. ٻن سورتن ۾ الله جو عذاب نه ٿيندو آ، هڪڙي سورت وما ڪان الله ليعذبهم وانت فيهم منهنجا مصطفيٰ مان الله جي شان جي لائق ناهي ته انهن تي عذاب ڪيان جن ۾ تو محبوب جي ذات موجود هجي. ڪرائڙو آ اگهارو جنهن شعر پئي پڙهيو ڪرائڙو آ جھو پير سن آ پر جسم پير سن آ دل اڄ به پير سن ڪانهي اڄ به دل چوي ٿي ته پرين پيرڙو ضرور پائيندو. اها تمنا، اها تڙپ، اها جستجو، اها محبت، اهو عشق خدا جي ذات ٿي ڄاڻي تنهنجي عبادتن کان الائي ڪيترو وڌيڪ طاقتور. بيشڪ روزا، نماز، زڪواتون، حج زندگيء جي لاء ضروري، اسلام جو فرض، قرض نه ڏيندين ته پادر کائينداسين، ليڪن اڃا ڪي ٻيو فهم جنهن سان پسين پرينء کي، اهو فهم ڪهڙو آ جو اها دل جي تند، اها دل جي تار، اهو دل جو عشق ائين پنهل سان مليل هجي جو هٿ به ڪار هجي، دل به يار هجي. ظاهر با فرش هجي، باطن با عرش هجي، ظاهر با خلق هجي، باطن با خدا هجي، دنيا ڏسي ته ماڻهن سان کلي ملي رهيو آ، جسم دنيا سان گڏ هجي، دل پنهنجي پرينء جي دربار ۾ هجي. اهو ناممڪن ڪونهي، اهو سڀ ڪجهه ممڪن آ، پر ڪڏهن ممڪن آ؟ وچ ۾ ٿورڙو پردو آ، ٿورڙو پردو آ، ٿورڙو پردو آ، ايترو سنهڙو پردو آ، جيڪو نظر نه ٿو اچي، ليڪن ڏاڍو سخت پردو آ، ان پردي حجاب جي پردي کي جڏهن ٿورڙو نه هٽائيندين، پردو هٽيو پوء ته تون ئي تون. بس ان حجاب جي پردي کي، اهو حجاب جو پردو ڪهڙو آ؟ حضرت علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم جي دربار ۾ اچون، يا علي سهڻا جنت جي ڏاڍي تڙپ آ، ڪو وظيفو ته ٻڌايو، اسان شوقين آهيون نه وظيفن جا، ڪو وظيفو ته ٻڌايو، ڪو ورد ته ٻڌايو. شير خدا چوي ٿو ته توکي جنت جي لاء به ورد کپن، جنت به ڪا ڏکي ڳالهه آ، سهڻا اسان جي لاء پاڻ فرمايو سولي آ، دلبر ڪيئن سولي آ، منهنجي سهڻي حسن حسين جي بابي جي ڳالهه ٻڌ. علي ڪير آ؟ علي المرتضيٰ ڪير آ؟ هڪڙو جملو چئي ٿو اڳتي هلان. علي المرتضيٰ ان کي سڏبو آ ڪائنات جي ڪائنات جي پاڪيزه عورتن کان اعليٰ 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 پاڪيزه ذات اما فاطمة الزهراء سلام الله عليها جنهن جهڙي عورت پاڪيزه رب ٻي نه بنائي آ بتول هڪ آ ٻي بتول. ناهي ان پاڪ بتول جي چادر جي قيمت روئي زمين ۾ موجود ناهي ليڪن اها اما بتول جي پاڪ چادر وري جملو ٻڌ جنت جي عورتن جي سردار جي اها پاڪ اما جي پاڪ چادر جنهن جي جتڙي صاف ڪندي آ ان کي علي چئبو آ ياد رکي ڇڏجانء. ان شير خدا ڪرم الله وجهه الڪريم فرمايو ته جنت فقط ٻن قدمن تي آ، سهڻا ڪيئن؟ پاڻ فرمايو هڪڙو نفس تي ٻيو جنت ۾. اهو پردو ايترو سنهڙو اٿئي، هڪڙو قدم پنهنجي نفس تي رک، ٻيو قدم تنهنجو ڌو جنت ۾، نه ڊگها چلا، نه ننڍ ڪنهن به جي، نه هو، نه کوهه جو، نه پڳون، نه مقام، ڪجهه به نه. ان دشمن سان جهيڙو ڪر، جيڪو اندر ۾ ويهاريو ويٺو هئين، ان ڀاڙي کي رڳي ٿورڙو مروٽو ڏي، جڏهن هن کي هيئن مروٽو آيو ته سامهون ته يار بيٺو آ نه، وچ ۾ اهو پردو آ، ان پردي کي هٽاء، پوء چئو. او گهنڊ کول ديدار ڪراء، مين آيا مک ويکڻ، گهنڊ کول ديدار ڪراء، مين آيا مک وي. اهي آيا مک ويکڻ، آيا مک ويکڻ، آيا مک ويکڻ، گهنڊ کول ديدار ڪراء، مين آيا مک ويکڻ. چري کي ڇيڙي ٿا ڇڏيو. عاشقن جي محفل ۾ چريو ڇيڙي ٿو وڃي، پوء خبر ئي ڪانه ٿي پوي ڪٿي ملندو. سوال، مان موٽان ٿو پوئتي، ملندو ڪٿي؟ سهڻو چئو، سهڻي جي ڳالهه ته ڪيئي، پر سڄڻ سائين جا ديوانا ايترو ته ٻڌاء، اهو سهڻو ملندو ڪٿي؟ مسجد ۾ ڳوليان، گهر ۾ ڳوليان، مندر ۾ ڳوليان، مديني ۾ ڳوليان، مڪي ۾ ڳوليان، ٻنيء تي ڳوليان، نوڪريء تي ڳوليان. جي تون سڄڻ سائين جي غلام کان ٿو پڇين، سڄڻ سائين توکي ٻانهن مان وٺي سڌو سچل سائين جي درٻار ۾ وٺي ٿو هلي. ان کان ٿو پڇي ڏي ته سهڻا سچل تون ٻڌاء ته هي سهڻو ملندو ڪٿي؟ سچل سائين ڇا ٿو چوي؟ هاء محبوب ڳولهي ڏس او من ۾ الا محبوب ڳولهي ڏس هاء من ۾ الا او من ۾ الا سو تن ۾ الا محبوب. ويندس. او من ۾ الا محبوب ڳولي ڏس. غور ڪر واهه ڪاريگر ساز بنايئي او واهه ڪاريگر ساز بنايئي او ڪن فيڪون جي ڪن ۾ الا او ڪن فيڪون جي ڪن ۾ الا محبوب ڳولي. اي ڏس من ۾ الا محبوب ڳولي ڏس. بي سبب بازار گهمي ٿو او بي سبب بازار گهمي ٿو تنهنجو چاهه چمن ۾ الا او تنهنجو چاهه چمن ۾ الا محبوب ڳولي. ڏس من ۾ الا محبوب ڳولهي ڏس. جلسا ڪري ڪري ٿڪجي پيو هان. الله تعالي قرآن ڪريم ۾ فرمايو موٽي اچان وما ڪان الله ليعذبهم وانت فيهم منهنجا مصطفيٰ انهن تي عذاب ڪونه ٿيندو جن ۾ تون موجود آهين. اڳيون آيت جو حصو، وما ڪان الله معذبهم وهم يستغفرون. او منهنجا محبوبا ۽ جيڪي روئي دعائون گهرندا هن، يا الله خوار هين، بدڪار هين، ڊوبي هوئي ذلت مين هين، ڪڇ ڀي هين ليڪن يا رب تيري محبوب ڪي امت مين هين. منهنجو الله قرآن ڪريم ۾ فرمائي رهيو آ، جيڪو مان الله کان گناهن جي معافي گهرندو آ، استغفار پڙهندو آ، مان رب جي شان جي لائق ناهي ته ان تي عذاب ڪيان، پوء ڇالا ٿو، ڇالا وڃين ڇو، تون ٻيلي ٿين ٿو ٻين جو، وٺج ڪنجڪ ڪريم رب جي، جڳ جو والي جو، يار سکيو هوندو سو، جنهن جو عشق الله سان. منهنجي ڪريم مصطفيٰ درڙا کولي ڏنا اٿئي، منهنجي ڪريم مصطفيٰ سڀئي منهنجا دوست عزيز تمام درڙا جيڪي بند هيا، منهنجي ڪريم مصطفيٰ سڀئي کولرائي ڏنا اٿئي، دعائون گهري ڪري توکي کولرائي ڏنا آهن، ڊائريڪٽ ڊائلنگ تنهنجي لڳي پئي آ، بس رڳي ايترو ڪر، ڀلجي نه وڃجان، درڙو کليل ضرور آ، پر کولرايو ڪنهن آ، ان پرينء کي نه وسارجان. جڏهن درڙي مان ڪراس ڪرين يعني الله جي رحمت جي طرف روان دوان ٿين ته دل ۾ خيال نه ڪجان ته مان ڊائريڪٽ وڃي رهيو هان، نه نه چئجان هي منهنجي ڪريم مصطفيٰ جي نسبت ۽ دامن جو ڪمال آ، پوء محبوب جي دامن ۾ هٿ وجهڻ تنهنجو ڪم آ، تنهنجي گناهن کي ميٽڻ منهنجي يار جو ڪم آ. انشاء الله تعالي چئو ڪثرت سان استغفار پڙهنداسين چئو انشاء الله تعالي ڪثر هاڻي مان معراج ٿو کڻان ڏسان ٿو ڳالهه گهڻي ٿي وئي بس مون سان هڪڙو رڳو واعدو ڪيو جيڪا پهرين تبليغ ڪيم ته قرآن ۾ رب چيو ولا تنازعوا جهيڙو نه ڪنداسين واعدو ڪيو چئو انشاء الله تعالي چئو چئو انشاء الله تعالي دل ۾ نه رک دل ۾ نه رک ڪهڙي خبر سڀاڻي ڪير جيئي متان يار اڄ ئي معاف ڪري ڇڏي. ان سهڻي وٽ دير ڪانهي ڪا. هڪڙو اهو واعدو ڪيو ته انشاء الله تعاليٰ جهيڙا جهڳڙا نه ڪنداسين، عفو درگذر کان ڪم وٺنداسين، هڪٻئي کي معاف ڪنداسين. نمبر ٻه، دلبر تي درود پڙهي ۽ الله جي در ۾ استغفار ڪثرت سان ڪنداسين. چئو انشاء الله تعاليٰ، چئو انشاء الله تعاليٰ. هاڻي مان محبوب جو معراج پڙهان؟ ڇا خيال آ محبوب جو معراج پڙهان ديوانو ٿو چئي ته درود تاج پڙھ محبوب جو معراج اي ميان ملاح فقير ڪيڏو نه خوش نصيب هئين اڄ سڄو ڏينهن محنت ڪئي ٿئي هي لڳڙيون لڳايون ٿئي ان لا نه ته هي معتبر ايندو پڊيدن مان راڄ پر اچي ويهندو نه ان جي لا ته هي اڄ سر هي سيج ٿو سجايان من منهنجو پرين ڪنهن عاشقن جي ڪري ڪو قدمڙو کڻي ته سڀني جو ٻيڙو پار. سچ اهو آ منهنجا دوست. هڪڙي منٽ لاء ٻڌايو، اڄ جي مان گهر هجان ته ڇا ڪيان؟ ننڊ ڪيان ها نه؟ جواب ڏيو، ننڊ ڪيان ها نه؟ هي هيڏيون رحمتون ڪونه ملن نه؟ ملي رهيون آهن، ڪنهن جي ڪري؟ توهان جي ڪري ملي رهيون آهن نه؟ ته پوء اصل جيء انهن کي جن جيء سيکاريو. منهنجا دوست، لک رحمتون خدا جون توهان جي مٿان هجن. جو ٻيون رحمتون ان سڄڻ سائين جي مٿان جنهن هيء تبليغ ڪري هي واٽ گس ڏياري ڇڏيو. عزيزان من! اچو ته منهنجي محبوب جو معراج پڙهون. چئو سڀ معجزا تنهنجا پيارا محبوب مديني.